अस्सलाम वालेकुम। ये है अरब लोग और हमें धमकियां दे रहे हैं, हमारा रोड ब्लॉक करके खड़े हुए हैं। ये देखो, हमने इससे पूछा क्यों इधर क्या कर रहे हैं, हमारा इलाका है, तो हमें रोक के हमारे बदमाशी हमारे आगे कर रहे हैं। इसका गाड़ी का नंबर है, ये गाड़ी का नंबर है। ये हमारे से बदमाशी कर रहे हैं। ये बंदा है, हमारे से बदमाशी कर रहा है। ये हमें धमकियां दे रहा है पुलिस की और हमें धमकियां दे रहा है। ये देखो मोबाइल। अस्सलाम वालेकुम। اڄ شام جو 4 بجي لائيو وڊيو مون هلايو، منهنجو ۽ عرب هو يا عربن جو ڪو ماڻهو هو جيڪو مون کي ڌمڪيون ڏئي پيو ۽ لائيو وڊيو منهنجي موبائل به مون کان ڦرين واپسي موبائل مون کي واپسي به ڏنئي، پر مطلب منهنجي مٿان تشدد ڪيو ويو ۽ مون کي ڌڪ به هن هنيا هئا. پوء ان کان بعد ۾ آئون چپ ٿي ويس. وري وڌيڪ مون 15 تي ڪال ڪئي پوليس کي. وري پوليس جي مون سان رابطو ئي هو، پر ان کان باوجود هنن ٻي به گاڏي گهرائي، پر وري آئون جتي بيٺو هوس ته مون چيو ٺيڪ آهي، توهان گاڏي گهرايو، آئون 15 تي ڪال ڪريان پوليس ٿو گهرايان. ته ان کان بعد ۾ هي پوليس وارا ته ڪونه پهتا ان ٽيم تي، ان ايتري ۾ هي پنهنجو عرب گاڏي کڻي ڀڄي ويا. مون انهن روڪيو، روڪڻ جي ڪوشش ڪئي، پر هو ڪونه بيٺا. ان کان پٺيان ويس ٿاڻي تي ايپليڪيشن ڏيڻ ٿاڻي تي. پوء وڌيڪ ان کان پٺيان هينئر مون کي ڪالون اچن پيون ۽ ڪجهه ماڻهو مون وٽ آيا به آهن ته هي ويڊيو توهان لائيو جيڪو هلايو اهو ڊليٽ ڪريو، سٺو ٿيندو توهان جي لاء، نه ته توهان جي لاء صبح جو مسئلو ٿيندو. هاڻ ان مسئلو منهنجي مٿان صبح جو ٿيندو، ان جو ذميدار اهي ئي ماڻهو آهن جيڪي مون کي پريشرائز ڪن پيا، جن جي چوڻ تي عرب جن وٽ رهن ٿا. هاڻ وڌيڪ مسئلو انهن جو آهي، ڇو مون کي ڪجهه ٿيندو ته آئون ڪنهن کان ڊڄان ڪونه ٿو، نه ڪو ڪنهن جي گهران ٿو کيان. باقي ان کي منهنجي رڪارڊ ۾ رکيو وڃي، منهنجي جيڪو آواز آهي ان کي وائس کي بيان مطلب رڪارڊ ۾ رکيو وڃي ۽ منهنجو ويڊيو مونکي ڊليٽ ڪرڻ جي ڌمڪيون ملن پيون، ڊليٽ ڪريو نه ته توهان جي لاء مسئلو ٿيندو. مسئلو ڪرڻ وارو ڪنهن جي طاقت ڪونهي جو ڪري، وڌيڪ عزت ڏيڻ وارو الله سائين آهي. باقي هن ويڊيو کي منهنجي رڪارڊ ۾ رکيو وڃي. مونکي ڌمڪيون پيا ڏين، بلڪل مونکي منهنجي مٿان پريشر هجن پيا، پر آئون هنن جي چڪر ۾ نه چوڻ ۾ ايندوس. انشاء الله آئون ڪونه انهن کان معافي وٺندس، باقي غلطي هنن جي آهي، پاڻ اچي معافي وٺندا. باقي مونکي الاهي پريشرائز ڪيو وڃي پيو، ڌمڪيون ڏنيون وڃن پيون، موت مار. بلڪل ان بيان کي رڪارڊ ۾ رکيو وڃي.